جي تون به اچي آئون وٽ آرائي توکي به اڪاري وينداسين، جي هاڻ هاري ڪوهياري جي ايئن به گهاري وينداسين. جيئن ته اڄ هي اسان جيڪي احتجاج رکيو آهي، اسان جيڪي احتجاج ريلي رکي آهي ته اها اسان رکي آهي ڌارين جي خلاف، جيڪي ڌاريا هڪڙي ڌاري قوم هئي اسرائيلي، اسرائيلي قوم جنهن جو نسل جنهن جو تسلسل جنهن جو نسل هي ساڳيو نسل آهي افغاني جيڪو اسان جي مٿان اهو ڏينهن مڙهيو پيو وڃي ۽ جنهن کي پاڪستان آرمي جي طور تي به اڄ انهن کي جيڪا ڏني وئي آهي انهي ۾ ڪي پي ڪي مان انڊيا مان پنجاب مان ۽ انهي کان علاوه بلوچستان مان انهن کي جيڪا ڏني وئي پر سنڌ حڪومت اهڙي ته بيغيرتائپ لائي ويٺي آهي اهڙي ته ڀاڙيائپ لائي ويٺي آهي اهڙي ته ڀڙوتائپ لائي ويٺي آهي جو انهي کي سنڌ ۾ پنجاب مان ڪي پي ڪي مان ۽ بلوچستان مان جيڪي افغاني آهن انهن کي سنڌ ۾ گهرائي سنڌ کي هڪ وڏي دنيا جي ليول تي عالمي يتيم خانو جي ثابت ڪرڻ چاهي ته سنڌ جي اندر هڪ توڻي الائي ته ڪيترا لکين افغاني اچي چڪا آهن. اسان ويجهڙن ڏينهن ۾ اهو به ڏٺو آهي ته ٽنڊو ڄام جي اندر اسان سنڌ پري جي ڳالهه آهي پر اسان پهريان ٽنڊو ڄام ننڍڙو.